ݙتے۔ کل اچانک میکوں کہیں لفافہ ݙتے۔ ݙیکھ خط کوں تھیا ذہن حیران ہے۔ ایں لفافے اندر ہے میݙی کوئی خوشی، یا میݙے ݙکھ دا کوئی پوشیدہ سامان ہے۔ ہاں پگھر ڳئے لفافے کوں ݙیہدے ہوئیں۔ ہاں پگھر ڳئے لفافے کوں ݙیہدے ہوئیں۔ ٻاہر توڑے جو سردی دا طوفان ہا۔ کمبدیں کمبدیں لفافے کوں کھولیے جݙاں، ہک سنڄاپوں جی تحریر نظرݨ لڳی۔ خالی کمرے دے خالی دیواریں اتے تیݙی چودھار تصویر نظرݨ لڳی۔ خط تیݙے کوں اڄاں تئیں پڑھیا نہ ہامی۔ یاد ماضی دے حالات آوݨ لڳے۔ ضبط کر کر کے جتنا رکیندا ریہاں، اے ہنجوں وی تیݙے خط تے ڈھاوݨ لڳے۔ خط تیݙے دی صنم ساری تحریر وچ چار ڳالھیں دا مختصر عنوان ہا۔ ایݙو پڑھدا ریہاں، اوݙو روندا ریہاں، سخت لفظیں دے وچ تیݙا فرمان ہا۔ جینجھا مجبور تھیویں ایہو کجھ لکھیس۔ جینجھا مجبور تھیویں ایہو کجھ لکھیس۔ خط میݙو نہ کݙہیں توں روانہ کریں۔ نہ ڳالھیں توں میݙے متعلق کریں، نہ مخالف میݙا توں زمانہ کریں۔ میں وی خوش ہاں اتھاں تیݙے غیریں دے وچ۔ میں وی خوش ہاں اتھاں تیݙے غیریں دے وچ۔ توں وی آباد اپݨا ویرانہ کریں۔ میݙی الفت دے درحق الایو کتھئیں، یا بغاوت کیتو میݙے فرمان توں۔ ݙیکھ گھنسیں میں رہساں ہمیشہ خفا، تیݙی ہی محبت دے ایمان توں۔ جیڑھی بھل کوں اڄاں تئیں بھڳیندے ودوں، ہوں بھل کوں بھلاوݨ دی کوشش کریں۔ اے چا کے ساریاں نشانیاں میݙیاں، کتھئیں بے وطن تھی ونڄیں۔ میکوں طارق تیݙی کوئی ضرورت نہیں، نال یادیں دے توں وی دفن تھی ونڄیں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔